واشه وطن ما ما قران تهي بسگين دورا زران پر تو مرشي ما افسوز وران کي يقين اگندا ام احترام پیشی سر وکر خبران هنی دروغ بند دز لو پڑا او ما قرانی او ما قران گوشم بدا اول نا کجنتی تازی سوار راہ کمیت لانک سگار تاج ہر روح ہوتے سیل و شکار آدیما درد کا وقت کار اہنداشتا ہوں تھی بہوٹو میار شب ماہ کھانے بھی تہار کہ پر نور آسمان بھی گبار ہر نیمگا کشیل وار اعتبار دنیا چو مانند بہار کھل گہ یادگانی ہو جا گاہی یادگو گاہی سوا ہو شاہ وطی گالا مدائی